ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف وچ ۾ ملاقات، وزيراعظم شهباز شريف ايوان صدر پهچي صدر آصف علي زرداري سان ملاقات ڪئي، ايوان صدر آمد تي آصف علي زرداري وزيراعظم شهباز شريف جو استقبال ڪيو، ملاقات ۾ پيپلز پارٽي ۽ نون ليگ جا مرڪزي اڳواڻ به موجود هئا، ملاقات ۾ مجموعي سياسي صورتحال، معاشي ۽ سلامتي جي صورتحال تي خيالن جي ڏي وٺ، اهم قومي ۽ داخلي سلامتي وارن معاملن تي ڳالهه ٻولهه، ملاقات ۾ آزاد ڪشمير جي نئين صدر جي چونڊ تي به مشاورت، پيپلز پارٽي ۽ نون ليگ وچ ۾ ورڪنگ رليشن شپ بهتر بڻائڻ ۽ مشاورتي عمل جاري رکڻ تي اتفاق. باني پي ٽي آء جي ڀيڻ عليما خان ڊيل وارين خبرن کي رد ڪري ڇڏيو، عليما خان چيو آهي ته باني پي ٽي آء جو پيغام آهي ته هو مري ويندو پر جهڪندو نه، هن سان سڀني ناانصافي ڪئي آهي، اسان الٽيميٽم ڏئي رهيا آهيون ته بس هاڻي گهڻو ٿيو، نه رڳو باني پي ٽي آء جو علاج پر کيس آزاد ڪيو وڃي، پنهنجي بيان ۾ عليما خان وڌيڪ چيو آهي ته ڄاڻي واڻي باني پي ٽي آء جي اک ضايع ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، پي ٽي آء باني موجب هو 3 مهينن کان هڪ اک کان نه پيو ڏسي، باني جيل سپريڊنٽ خلاف ڪيس داخل ڪرڻ جي هدايت ڪئي آهي، سوشل ميڊيا تي ڊيل جون ڪوڙيون خبرون هلي رهيون آهن. اطلاعات واري وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته تحريڪ انصاف جي باني کي جيل ۾ جيڪي مراعتون حاصل آهن اهي ڪنهن ٻئي قيدي جي مقابلي ۾ وڌيڪ آهن، باني پي ٽي آء جي خاندان طرفان بين الاقوامي ميڊيا تي باني پي ٽي آء سان بدسلوڪي وارو بيانو ناڪام ٿي چڪو آهي، خوراڪ جي حوالي سان رپورٽ سامهون اچڻ بعد سمورا شڪ ختم ٿي ويا آهن، پنهنجي بيان ۾ وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته جيل ۾ پي ٽي آء کي سموريون سهولتون فراهم ڪيون پيون وڃن، پي ٽي آء باني سان قانون ۽ جيل جي قاعدن مطابق سلوڪ اختيار ڪيو پيو وڃي، حڪومت شفافيت تي يقين رکي ٿي ۽ ان ئي مقصد تحت حقيقتون سامهون آنديون جيئن غلط تاثر ۽ پروپيگنڊا ختم ٿي سگهي. سپريم ڪورٽ باني پي ٽي آء کي ذاتي ڊاڪٽرن تائين پهچ جو حڪم ڏئي ڇڏيو، پٽن سان رابطي لاء ٽيليفونڪ سهولت فراهم ڪرڻ جو به حڪم، چيف جسٽس يحيٰ آفريدي چيو آهي ته حڪومت سٺي موڊ ۾ آهي، باني پي ٽي آء کي ٻارن سان رابطي لاء ٽيليفون جي سهولت ملڻ گهرجي، هو هن وقت اسٽيٽ ڪسٽڊي ۾ آهي، هن سميت سمورن قيدين کي هڪ جهڙيون سهولتون ملڻ گهرجن، چيف جسٽس پنهنجي ريمارڪس ۾ وڌيڪ چيو آهي ته اهو نه چونداسين ته باني پي ٽي آء کي وڌيڪ سهولتون ڏنيون وڃن، سمورن قيدين سان هڪ جهڙو سلوڪ ٿيڻ گهرجي. بنگلاديش ۾ شيخ حسينه واجد جي حڪومت جو تختو اونڌو ڪرڻ بعد پهريون ڀيرو عام چونڊون 50 پارٽين حصو ورتو، بي اين پي ۽ جماعت اسلامي وچ ۾ مقابلو، 300 پارلياماني سيٽن تي اليڪشن لاء ٿيل پولنگ مقرر وقت تي ختم، اڳوڻي وزيراعظم خالده ضياء جو پٽ طارق رحمان بنگلاديش نيشنلسٽ پارٽي طرفان وزيراعظم جو اميدوار، جماعت اسلامي شفيق الرحمان کي وزيراعظم جي عهدي لاء نامزد ڪري ڇڏيو. سنڌ حڪومت پاران فائر سيفٽي قانونن جي ڀڃڪڙي ڪندڙ هاء رسڪ عمارتن کي سيل ڪرڻ جو فيصلو، چيف سيڪريٽري سنڌ آصف حيدر شاهه جي صدارت هيٺ اجلاس، صوبي اندر فائر سيفٽي صورتحال جو جائزو، چيف سيڪريٽري سنڌ سيد آصف حيدر شاهه چيو آهي ته صوبي ۾ 899 عمارتن کي هاء رسڪ قرار ڏنو ويو آهي، جيڪي انساني جانين ۽ ملڪيتن لاء سنگين خطرو آهن. ميڊيم ۾ لو رسڪ عمارتن کي فوري طور سڌارڻ لاء قدم کڻڻ جا حڪم ڏنا ويا آهن، ڪنهن به قسم جي لاپرواهي برداشت نه ڪئي ويندي. خاتون اول آصفه ڀٽو زرداري چيو آهي ته گهر بنيادي حق آهي جيڪو پي پي جي واعدي اٽي، لٽي ۽ اجهي ۾ شامل آهي، خطي ۾ لکين ماڻهو موسمياتي تبديلين ۽ سماجي چئلينجن سبب متاثر آهن، ٻوڏ، طوفان، زلزلا ۽ شديد گرمي ماڻهن مٿان دٻاء وڌائين پيا، ڪراچي ۾ Asian Pacific shelter and settlement forum جي افتتاحي تقريب کي خطاب ڪندي آصفه ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته Sindh ۾ Sindh people's house for flood affectees programme شروع ڪيو ويو آهي. هي منصوبو 15 ملين ماڻهن کي فائدو پهچائي رهيو آهي. تقريب کي خطاب ڪندي وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ ٻوڏ متاثرن کي رڪارڊ مدي ۾ گهر تعمير ڪري ڏنا آهن، ان سان سنڌ دنيا جو ڌيان ڇڪايو، سڄي دنيا مان ماڻهو منصوبي جي وسعت ۽ اثر ڏسڻ آيا. ٽنڊي ڀاڳي ۾ قومي عوامي تحريڪ جو محبت سنڌ مارچ، سوين ماڻهو شريڪ، اياز لطيف پليجي جي اڳواڻي ۾ درياء تي ڌاڙي، زمينن تي قبضي ۽ وسيلن جي ڦر لٽ خلاف مارچ ڪيو ويو، ميڙاڪي کي خطاب ڪندي اياز لطيف پليجي چيو آهي ته سنڌو درياء تي ڪنهن به صورت ۾ ڌاڙو برداشت نه ڪنداسين، وزيراعظم تڪراري ڪئنالن جي منصوبن کي ٻيهر جيئارڻ جي ڪوشش پيو ڪري، تڪراري منصوبا ختم ۽ وسيلن جي ڦر لٽ بند نه ٿي ته ٻيهر احتجاجي تحريڪ هلائي ويندي. بوزدار وڏا ويجهو نينگر جو ڦاهو کاڌل لاش هٿ، پيء مٿان قتل جو الزام، ڳوٺ ۾ 14 ورهين جي ظاهر شر پاران مبينا طور آپگهات، عورت پٽول شر الزام هنيو آهي ته پٽ کي پنهنجي ئي پيء نظر شر قتل ڪيو آهي، الزام هيٺ آيل نظر شر جو چوڻ آهي ته پٽ وٽس رهندو هيو، هن خودڪشي ڪئي آهي، الزام بي بنياد آهن. صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار ڄامشوري ۾ خانه بدوش عورت صبرين پٺاڻ جي قتل واقعي جي جاچ لاء ڪاميٽي جوڙي ڇڏي، ڊي I جي حيدرآباد جي سربراهي ۾ ڪاميٽي قائم، 15 ڏينهن اندر رپورٽ ڏيڻ جي هدايت، گهرو وزير ضياء الحسن لنجار چيو آهي ته واقعي جي جاچ ڪري ملوث جوابدارن کي گرفتار ڪيو ويندو، ڪپڙو وڪڻندڙ عورت کي اغوا ۽ اجتماعي زيادتي بعد تشدد ڪري قتل ڪيو ويو هو. پريالو ويجهو اوڍا ڌرين ۾ هلندڙ خوني تڪرار جو نبيرو ٿي ويو، ٻنهي ڌرين مٿان 48 لک رپيا ڏنڊ، سردار رضوان خان اوڍو جي سرپئنچي هيٺ نبيرو ٿيو، راجا اوڍو ڌر مٿان 30 لک رپيا ۽ بشير اوڍو واري ڌر مٿان 18 لک رپيا ڏنڊ، ڪڇي جي ڳوٺ ملهار اوڍو ۾ اوڍا ڌرين ۾ سڱاوتي تڪرار تان هڪ ڄڻو قتل ۽ هڪ ڄڻو زخمي ٿي پيو. گهوٽڪي ۾ 13 ڏوهارين هٿيار ڦٽا ڪري پاڻ کي پوليس حوالي ڪري ڇڏيو، پوليس مطابق جاگيراڻي گينگ سان تعلق رکندڙ 13 ڏوهارين هٿان سنگين نوعيت جا ڪيترائي ڪيس داخل آهن، هٿيار ڦٽا ڪندڙن ۾ محمد ايوب، نجم الدين، فرمان جاگيراڻي ۽ ٻيا ڏوهاري شامل، عدالتي حڪم بعد پوليس کين جيل منتقل ڪري ڇڏيو. مٽياري ۾ ميراٿن ريس، وڏي انگ ۾ نوجوان ايٿليٽس جي شرڪت، ڊپٽي ڪمشنر مٽياري محمد يوسف شيخ جي اڳواڻي ۾ ڏيڍ ڪلو ميٽر ريس، روپچند پهرين، محمد مڱريو ٻي ۽ نجم علي ٽين پوزيشن ماڻي. ڊي سي مٽياري چيو آهي ته ميراٿن ريس جو مقصد نوجوانن کي صحتمند ۽ مثبت سرگرمين ڏانهن راغب ڪرڻ، دهشتگردي ۽ انتهاپسندي جهڙين منفي لاڙن کان پري رکڻ آهي.